بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔ ما شما زانت رسول اللہ صلی اللہ علیہ وسلم زندگی ء سیرت ء آئی پیروک عبدالمطلب، آئی پت پتیں، آئی پت عبداللہ عبدالمطلب، چہ مدینہ ء آئی ناکوگ ء مطلب ء شون مدینہ ء آرتی۔ مکہ ء رستں، آئی نام شیبت الحمد ء، ہمے نام ء مشہور بی عبدالمطلب۔ ہمے نامی پر بی چہ وفات بی، کماش بی۔ عبدالمطلب مکہ ء آتک، وت ناکوگان کرا، رندا ہمداں مزن بی، سانگی کو، سانگی کو، یک چوکی ہستی، اولی چوکہ۔ یہ چوکی بیتگی اولی چوکہ، یک برے ہمے زمزم آپ، ما شمائی ورے مبارکیں آپ، ہما اسماعیل علیہ الصلاة والسلام پاد چیرا دراتکگہ، یہ آپ ہست، ہمیشہ ہست، چہ یک وقتے مردماں یہ آپا باز اہتمام نکو، باز توجہ نکو، دگ جاگہے داں وداں چاتے جتاں، یہ زمزم آپ بار کپت، یعنی گار بی۔ ریک چیرا انچو انچو کم کم بار کپت، مردماں اہتمام نکو۔ و مردماں دگ چاتی داں وداں جا وتی آپ ورگ واسطہ وتی مہمیں چیز کارباراں چم آدگہ جاگاہ آپ زو۔ عبدالمطلب ہنی مزن ء یک چوکی ہستی، وابے دیتی شپا، وابے دیتی، یکے گوشیتی واب توکا عبدالمطلب زمزم ء بکوچ، زمزم ء بکوچ، زمزم چاتا بکوچ۔ رند پداں ہمے واب دی، پداں سومی ہمے رند ہمے واب دی، واب توکا پداں آئی جوست کن شہ من کجی بکوچوں؟ زمزم ء کو بکوچوں؟ گوشت ہمے جاگاہی بکوچ، ہمے گراب کئیتیں، مرگے کئیتیں، زمین ء چم جاں، ہمے جاگہ زمین ء چم جاں، ہمداں تو زمین ء بکوچ، ہمداں آپ زمزم در کئیتیں۔ یہ جاگہ آتک، صباح بی عبدالمطلب آتک نشت، اتہا مرگے گراکے آتک ہمداں نشت، ہمے جاگہ بت بیتہ، 360 بت بیتہ، مکہ حرم ء مسیت توکا مردماں جز اللہ عبادت کتہ۔ و آتکگاں پسے کشتہ ہمداں، ہر کس قولے بیتہ آتکہ ہمداں کشتہ۔ اشی مانا قول کشگ ہمے دابیں کافران داب بیتہ، مشرکان داب بیتہ، مسلمانان داب نبیتہ۔ مسلمانان داب قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین لا شریک لہ۔ گوشی من زندگی و من نسک، ای من کشگ، چیزی ہر بہ حیرات کنوں، کشوں، پسے بیشہ، گورانڈے بیشہ، گوکے بیشہ، ہشترے بیشہ، خاص اللہ واسطہ من کشوں۔ خاص اللہ قرب واسطہ، دگہ بتے واسطہ، زیارت واسطہ، درہچے واسطہ، نیت خاص اللہ واسطہ یکے چیزے کشی حیرات کہ ہر بہ تو کشے، بتے واسطہ والعیاذ باللہ، زیارت واسطہ استغفر اللہ، کلندر سرا استغفر اللہ، ہر جاگہ ایشاں کشے، یہ شرکے۔ والعیاذ باللہ، مزنیں کفری عملاں، کافران کار ایشی۔ فقل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین لا شریک لہ۔ ہر کس یہ کار بکن، پورا شرک کو۔ یہ لا شریک ہے، باید گو اللہ شرک مبی ایک چیزے۔ یہ عبادت چو سجدہ نبی جز اللہ، ہنچو کشگ نبی جز اللہ، ہنچو دعا نبی جز اللہ، ہن جائز نہ تو برو پیرے زیارتی دعا بلوٹائی کر منا بدہ، من گناہاں معاف کن یا من مسافرہ حفاظت بکن۔ یہ عبادت خاص اللہ واسطہ ببہ۔ فہمی جاگہ مشرکاں و پیسرا کافراں ہمداں پس کشتہ بتان واسطہ، یک غرابے آتک ہمداں ہمشی پس کشتگ است، اگندگ مگندگ کپتگ تہ آتک ہمداں چم چنگا لگے ہمشاں ورگا۔ فعبدالمطلب زان جاگہ ہمشے۔ آتک وت چوک یکیں گو چوکی گونہ، آتک ہمداں ہمے چاتے جا، ہنچو چاتے جا یک کونڈی انداز آپ پیشار دراتک آپ۔ آپ ہنچو باز بی، بے انداز باز بی۔ فہم مردمان یہ دی، قریش مردمان دی، انچکیں بلاہیں آپی، وشیں آپی دراتک یہ جاگہ ہمیں زمزمے۔ فدرستاں گوئے نہ عبدالمطلب، یہ چات تیگ نہیں تہنا، یہ چات ما درو ہورے۔ گوشتے عبدالمطلب چات ما وجتہ، ہاں، چات شمئے نہ، کار ما وت کتہ، ما وت چات جتہ۔ گوشتے نہ، ما تر ندئیں، یہ چاتا ما تر ندئیں۔ فرندا گوشتے عبدالمطلب ءَ گوگ، شما گندے منا دگہ پشت چین پشت نیے، منا انچو چوک نیے، یعنی من سرا شیرکے شما، من چاتا زیرے۔ ہرچی ہمے ہبر توکا گوشتے نہ، ما ترا یہ چاتا نجنیں، ندئیں۔ گڑا رند ہمے توکا قبول کو، گوشتی ما شما فیصلہ کنیں، یک مردمی ہستیں دیر یک ملک جاگاہی، ہر بہ آئی چے گوشی مارا قبول آئی فیصلہ۔ ہمے راہا شتن، آپ ہلاس بیت، تنیگ بیتن، سک ناراحت بیتن۔ ہمے جاگاہا عبدالمطلب ہشتر پاد آتک، لوٹی پاد کئیتیں، چہ ہشتر پاد چیرا نمبی ہست، ہمدا آپ در آتک۔ فدرستان دی، نہ یہ آپ، یہ پٹا، ادا ایشی ہشتر چیرا یہ نمبی آپ در آتک۔ ما درستان وا حتما یہ آپ اللہ ترا داتہ۔ خلاص عبدالمطلب، ما یہ آپا دگہ مسئلہ خلاص بی۔ نرے ہم ودن، دیمتر نرے۔ فہمے جاگ، ہمے سببا عبدالمطلب، یہ آپ بنی عبدالمطلب گئے۔ سقایہ بنی عبدالمطلب توکا بیتا۔ ہمے آپ سقایہ زمزم عبدالمطلب چوک نماسگان بیتا۔ فیہ چات عبدالمطلب بی۔ رند عبدالمطلب گوشتی قولی بستی۔ یک قولی بستی، گوشتی منا قولیں بہ اللہ، ہر بہ منا 10 چوک ببی، مزنیں، بالغیں، تونہ زہما چست بکنن، تونہ جنگا من پشتا بوشتا، من یکی اللہ واسطہ ہمدا حیرات کنوں۔ چو اسماعیل علیہ السلام رسول اللہ اولی پیرکہ وابی دی، من ابراہیم من حیرات کنوں، گوشی رسول اللہ انا ابن الذبیحین۔ من دو ذبیح چوک نماسگوں، یکی اول اسماعیل ہیں، یکی دومی عبداللہ ہیں، آئی پیت بیتا۔ گوشتے ہر بہ من 10 چوک بی بی برابریں ڈڈیں، من یکی حیرات کنوں۔ فاللہ سبحانہ و تعالی رندا عبدالمطلب مشہور بی، شش جنے بیتی، 10 چوکی مردیں بی، شش جنین چوکی بالغیں مزنیں بی۔ فہمی وہدی چوکی جمع کتن، گوشتی بیائے، ما چویں قولے کتہ، ما یکے چہ شمارا اللہ ناما، یعنی ہمدا قربان کنوں۔ درستاں گوا خلاص ما حاضریں۔ فشتہ ہمدا بت کرا، یہ نام کرا کشی کنن، ناما کشن، کئی نام در کیتیں۔ ازلام، ازلام گوما نام یکے لکن، یکے چہ ہمے ناما در۔ کرا کشی کو کئی نام دراتک؟ نام دراتک عبداللہ۔ عبداللہ ہمے وہدی ورنائیں، ڈڈیں، سلاحیں، بس اگہ سیر سانگی نہ کتہ۔ عبداللہ نام دراتک۔ عبداللہ نام دراتک۔ گوشتی خلاص عبداللہ زورتی لوٹی ما ہلار کنو۔ عبداللہ ناکوگ مات نیمگہ، نہ شش جنی ہستہ، ماتی نام فاطمہ۔ ہمے فاطمہ مخزومیہ۔ مخزومی ہم وتارا شریں ڈڈیں مردم کنن قریش توکا۔ عبدالمطلب دستے گو گوشتے نہ، مئے گوہرزاتکا مکش۔ مئے گوہرزاتکا ہلار مکن۔ ما تر نیلیں۔ دگہ ہبرے، دگہ پکرے، دگہ مشورے بکن۔ و چے کنیں؟ رند ہمودا مردمی ہم جوست کو، راہبی چطور بکنیں؟ فگوشتی شمئے ہر بہ مردمی مردم مثل قتل بکن، خطا گوما یکی بمیری، شما آئی دیت ہون بہائی چنچکن؟ گوشتی 10 ہشتر۔ گوشتی خلاص شما 10 ہشتر یر بکنے، عبداللہ نامہ یر کنے۔ ہر بہ ہشتر نام درات کن، ہشتران بکشے، خلاص عبداللہ چوٹیت۔ ہر بہ عبداللہ نام درات، شما نلوٹے کشیتی، پدن 10 ہشتر گیش بکنے۔ گوشتی شہ 10 ہشتر یر کو، عبداللہ نام لیکے، کرا کشے کو، عبداللہ نام درات۔ 20 ہشترے کتن، پدا عبداللہ نام دراتک۔ 30 ہشترے کتن، پدا عبداللہ نام دراتک۔ 40 ہشترے کتن، پدا عبداللہ نام دراتک۔ 50 ہشتر کتن، پدا عبداللہ نام دراتک۔ 60 ہشترے کتن، پدا عبداللہ نام دراتک۔ 70 ہشترے کتن، پدا عبداللہ نام دراتک۔ 80 ہشترے کتن، پدا عبداللہ نام دراتک۔ 90 ہشترے کتن، پدا عبداللہ نام دراتک۔ 100 ہشترے کتن، پد صدیں ہشتر بیتن، قرعہ کشی کو، ہشتران نام دراتک۔ ہشتران نام دراتک۔ عبدالمطلب گوشت، اگہ من دل جم نہ، انچو رندا عبداللہ نام، پدا ما چہ اولا قرعہ کشی کو۔ پدا عبداللہ و ہشتر نام کو، پدا ہشتر نام دراتک۔ پدا عبداللہ ہشتر، پدا ہشتر نام دراتک۔ پدا صدیں ہشتر آرت عبدالمطلب۔ یہ وقت عبدالمطلب سیریں، ہشتری ہے، مالی ہے۔ فزورتنتی ہشتر، صدیں ہمدا ہلار کتا مکہ ہا۔ مردمی کو ہر کس چہ یہ گوشتا، چہ یہ مالا بزیرے، یہ درو حیراتاں، ما حیرات کتگاں عبداللہ جاگاہا۔ فعبداللہ چہ ہمے سببا بچے چہ قتلا۔ رند یہ واقعہ رسول عبدالمطلب آئی پیرکا گوشتی، من جنینی شوہاز کنوں عبداللہ واسطہ، من سانگ سیری دیوں۔ نہ، فشوہاز کو، درو مردماں گوشتی، چہ آمنہ بنت وہبا شرترین جنین نیست مکہ توکا۔ چہ آمنہ بنت وہب، آمنہ بنت وہب کئی چوکیں؟ آمنہ بنت وہب بنت عبد مناف، عبد مناف بن زہرہ، زہرہ بن کلاب، کلاب رسول اللہ پیرکیں۔ او آمنہ پیرکیں چہ بنی زہرہ ایں۔ چہ بنی زہرہ شرترین نسب بنی زہرہ آمنہ بیتہ۔ شرترین نسب چہ بنی ہاشمہ رسول اللہ بیتہ۔ فہمے ہبرہ سانگ گپتہ، سیر بیتی، سانگی بی، ہنچو سانگی بی، عبداللہ ہمے رحلہ یا شما گوا گرماگا رواں شاما، ہمے رحلہ نزدیکا یک ماہے وت لوگایا و جنین کرایا، ماہ رند دراتک ہمے رحلہ یا۔ ہمے رحلہ یا دراتک، مدینہ یا آتک رسے، رسول اللہ ہما ملکا مدینہ یا ہمدان بلک ملکیں سلمہ بنت عمرو نادراہ بی، مدینہ یا وفات بی، مدینہ یا کل بی۔ انشاءاللہ سومی فقرہ رندا گوشیں۔ وصلی اللہ علی محمد وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔